دولہے دی کار آئی کھڑی ہے تے باقی ہک صرف مہران آئی کھڑی ہے۔ نہ بارات آئی ہے تے نہ کوسٹر آئن اور نہ کوئی عوام آئی ہے۔ پتہ نہیں کیا وجہ ہے۔ وعلیکم السلام۔ اے شام دی تقریباً پوری 5 وڄدی پئی ہے۔ جی۔ حالے تک دولہا ایویں کھڑے تھئے، تساں ݙیکھ گھنو کیڑھے ویلے برات تیار تھیسی تے کیڑھے ویلے ویسی۔ اور عوام دا کوئی پتہ کائنی، دولہے دا کوئی پتہ کائنی۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک؟ امید کریں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اللہ دے فضل کرم نال میں وی بالکل ٹھیک ہاں۔ میں ہاں صغیر احمد، تساں دے میرا یوٹیوب چینل صغیر احمد ولاگز۔ تے اڄ خوبصورت صبح دے نال خوبصورت ولاگ دا کرنے آغاز۔ اڄ ہے شعیب بھائی دی بارات، تے میں تیاری شیاری حالی کوئی نہیں کیتی، تیاری کرݨی ہے۔ ایں ٹائم میکوں عدنان بھائی دی کال آئی ہے کہ شجاع آباد جلدی آ، تھوڑا جیہا سامان گھنوا ونڄ، اوں توں بعد جیڑھا ہے نا ول توں ونڄے شعیب بھائی دی بارات تے۔ تے ہݨ وینے پہلے فٹافٹ شجاع آباد او سامان گھن وینے، اوندے نال ول آنے تیاری شیاری کرنے، تیاری کرݨ دے بعد ول ویسوں بارات تے۔ اڄ دا جیڑھا ولاگ ہے زبردست تھیوݨ والا ہے، تساں سارے نال رہوݨا ہے۔ اور جیڑھے میرے ݙیکھݨ والے نویں ویورز ہن، او ویڈیو کوں لائک کریسن، شیئر کریسن، کیونکہ ساری آوݨ والی ہر ہک نویں ویڈیو تہاݙے تک پہنچدی رہسی۔ تاں ہݨ فٹافٹ تہاکوں انتظار نہیں سے کرویندے، پہلے وینے ہیں شجاع آباد، اوں توں بعد ڄلدے ہیں شادی۔ جہاں تک میکوں اندازہ لڳدے کہ اے بس وی بارات دی ویندی پئی ہے۔ تے ساکوں آکھدے تھے سنارے والے چوک تے کھڑے تے اڳاں کیتا انتظار کرنے انہاں دا، ݙیکھدے ہیں کیڑھی جگہ کوں ملدن۔ پہلے تاں اللہ کرے کہ رستے کھڑے سن، تہاکوں پتہ ہے کیونکہ شادی والے دا ماحول ہووے نا، ول ہک ٻئے کوں ڳولݨا بڑا مشکل تھی ویندے۔ پتہ نہیں ہݨ کیڑھی جا کھڑے انہاں کوں۔ ہاں۔ 1 کلو کنے گھوٹ ودے دیا مکالا ملی ودے۔ اوئے کھڑ کھڑ آئے۔ حالی تو تھائی ودے دیا۔ ہݨ ویندا مکالا مکالا کروائی ویندے۔ ہاں، اوئے کتھاں ودے؟ میں مین چوک تے کھڑا۔ مین چوک تے کھڑا دیا۔ ہاں، ادھ والے۔ ہاں، اتھاں ہی آ، میں اتھاں ہی کھڑا دے، ٹھیک ہے۔ اے سائیں ہک گھوٹ ہے جیڑھا، او ہݨ اے مل کے ویندا پئے، اے کیں گھوٹ دی بارات ہے، اے تو فیشل ویشل کروا کے ہݨ ویندا پئے گھر۔ عدنان بھائی او اڳاں ڳیا ودے، اوکوں ڳولینے، تو پتہ شادی نال ڳولݨا بڑا مشکل تھی ویندا۔ او آہدے توں اتھاں ہی کھڑ، میں تیکوں اتھاں ہی آ کے لبھ گھناں۔ اے تو سامان سمون نہ سے سارا کلوز کروا گھدے۔ شادی دا جیڑھا سامان ہے عدنان بھائی کوں او گھنوائے، گھنواوݨ دے بعد ہݨ جیڑھا نا میں ویندا پیا واپس، کیونکہ بارات ہے، بارات تے وی پہنچݨا لازمی ہے۔ تقریباً ہݨ ادھے گھنٹے بعد میں نا فٹافٹ تیاری کرݨا، تیاری کرݨ دے بعد ڄلدے ہیں، تہاکوں انتظار نہیں سے کرویندے، ٻاہر بارات دا ماحول چیک کرویندے ہیں۔ شہروں کم ختم کر کے آ ڳیا میں، اے ݙیکھ گھنو، اے میرا موبائل، اے چارجنگ تھیندا پئے۔ اور اے میرا ٹرائی پوڈ ہے اور اے پاور بینک ہے، ایکوں میں چارجنگ لا ڳیا۔ اے وی فل تھیا پئے، اے ݙیکھ گھنو، اے میں بلوٹوتھ ہے، اے وی مطلب فل تھئی پئی ہے۔ چلو، اے چارجر وارجر لڳے پن۔ تے جی، السلام علیکم، میں تیاری شیاری کر کے بالکل ریڈی تھی ڳیا۔ ٹائم تھیندا پئے ایں ٹائم 4:30 دا، کیونکہ 3:30 دا میکوں آکھیا پہنچ آویں، لیکن ایں ٹائم ٹائم تھی ڳیا 4:30 دا۔ ٹائم تاں اونویں زیادہ تھی ڳیا، لیکن خیر، شام وی نال دے نال تھیندی پئی ہے۔ بارات دا تہاکوں ماحول چیک کروینے، تساں سارے نال رہوݨے، ٹھیک ہے؟ اور کیونکہ میرے کول ایں ٹائم کوئی لڑکا ایسا ہے کائنا جیڑھا میکوں اتھاں ڈراپ کرے۔ ہݨ وینے شعیب بھائی دی شادی تے۔ اگر اللہ نہ بھلاوے تاں میکوں لڳدے میں شادی والے گھر ہونے ݙاڈھے ریڑھدا ریڑھدا پہنچ آیا اتھاں کن۔ شݙو شام ہی تھی ڳئی ہے۔ اڄ انہاں دی بارات حالی میکوں لڳدے کوئی خواب خیال ہی کائنی۔ باقی جیڑھا نا معاملہ ایہو ہے کہ ہر جگہ تے پاݨی لڳا پئے۔ پاݨی لڳݨ دے باوجود کوسٹراں توڑ گھر نہیں آ سڳدیاں، کاراں توڑ گھر نہیں آ سڳدیاں۔ ایں وجہ کر کے او پرہاں پرہاں کر کے رکیاں کھڑین اور نہ ہی حالی تک کوئی برادری آئی ہے۔ ݙیکھو کیا بݨدے، حالی تک تاں نہ دولہا تیار تھئے تے نہ ہی کوئی عوام دا کوئی رجحان ہے کہ انہاں ہی شاید ونڄݨے برات نال۔ چلو ݙیہدے ہیں، 5:30 تاں تھی ڳئی، سورج بالکل غروب تھی چکے۔ اے ݙیکھ گھنو، سورج بالکل غروب تھی چکے۔ ابھی ملے گا، ابھی، ابھی۔ کتنی دیر میں پہنچے گا؟ لیکن حالی کوسٹراں جیڑھے ہن، او نہیں پیاں آ سکدیاں۔ انہاں دا رستہ جیڑھا ہے، او نہیں کݙوں بݨدا پیا، تاں او ہک ݙو کوسٹراں جیڑھیاں بک کیتے نے، او واپسی چلے ڳئے۔ اور ہائی ایس؟ ابھی تک ہک کار ہے تے ہک کوئی چھوٹی مہران گݙی ہے، پھر تساں پچھوں ݙیہدے ہی پئے ہوسو۔ اچھا، ہائی ایس ایک آئے گی، دو آئیں گی؟ باقی جیڑھا نا ایں ٹائم شام بالکل ڈھل چکی ہے۔ دوسری کا پتہ کرو، دوسری ہے؟ مزدے دو ہیں، مزدے دو ہیں، مزدے۔ ہاں، دوسرے کا پتہ کرو جلدی۔ ابھی فوراً بتاؤ پھر۔ ہائی ایس ایک ہے نا؟ ہاں، ݙسو۔ ہاں، ݙس تے کوئی تھا، توں جو گھنٹہ تھی ڳئے تیکوں تیاری کرݨ دے، توں نامراد حالی تک تیاری نہیں آ کیتی۔ سواری بݨ ڳئی جی۔ ہیلو۔ کیا حال ہے؟ ایں ٹائم جیڑھا نا شادی تے تک آیا پہنچ، لیکن حالی تک جیڑھا نا تقریباً پوری 5 وڄدی پئی ہے۔ حالی برات تقریباً دیر نال تیار تھیسی، کیونکہ نہ حالی ہݨ ٻئے بک کیتے نے، او ݙیکھو کتنی دیر تک آنے۔ اے برات دا کجھ حال ہے، حالی تک کوئی عوام ہی کوئی کائنی آئی تے نال جیڑھا نا جیویں عوام چیٹی ہے تے نال اونویں دولہا چیٹی ہے۔ ٹھیک ہے، اے صرف میں خود ٻیٹھا چاول کھاندا اتھاں ٹرے دے وچ۔ حالی نہ دولہا تیار تھئے نہ برات تیار تھئی ہے۔ بکھ لڳی ودی، چاول تاں کھاؤں۔ میں ٻیٹھا کہ بھئی اے کیویں شادی، مطلب اپݨی برات کریندا پئے۔ اے ݙیکھ نو، کرسی تے رکھ کے کھاندا ٻیٹھا چاول ہی۔ سئیں ہݨ دولہا صاحب تیار تھی ڳئے، برات تیار تھئی کھڑی ہے۔ برات ہݨ ٻاہر، مطلب، کوسٹر حالی تک وی کوسٹر کوئی نہیں ہے۔ اتھوں برات جو ہے نا، جیندے پہ ٹرالی آئی کھڑی، اتھوں برات ٹرالی تے ویسی، اڳاں کوسٹر ہے، کوسٹر توں بعد اڳاں ویسی برات، سمجھ ونڄو آپ۔ کیونکہ کچے دا علاقہ ہی، تاں کوسٹر اتھاں توڑ نہیں پئے آ سڳدے، ایں وجہ کر کے جیڑھا نا کوسٹر پچھاں رک ڳئے۔ اسیں گݙی شݙی تیار تھئی کھڑی ہے سئیں، اے ہݨ جیڑھا نا برات تیار تھئی کھڑی ہے۔ ایسے ہݨ اتھاں کن برات اڄاں ہݨ پہنچی ہے، تقریباً 5:30 وڄے دی برات تیار تھیندی، تھیندی، تھیندی۔ اے بامپی میرے نال ہی وڄا ݙتا نے۔ انہیں نحوستاں دے کم چیک کرو۔ بامپی بالکل میرے نال ساڑ ݙتا ہے۔ لیکن ڳالھ اے پئی جیڑھی ہے، 5:30 وڄے دا برات نکلی تاں ہݨ جیڑھا نا ایں ٹائم پوری 9 وڄدی پئی ہے، لیکن 9 وڄ ڳئی ہے، لیکن چلو خیر نال برات وی توڑ آ ڳئی ہے۔ لیکن آکھݨ دا مقصد اے ہے کہ جیڑھی برات دی چس آندی ہے، او چس نہیں آئی۔ میں خود وی گھر ونڄݨا ہئی، لیکن میں ایں نہیں ونڄ سڳا۔ میں آکھیا چلو یار، ہݨ یار دوست دی شادی ہے، چلو خیر کوئی ڳالھ نہیں۔ ہݨ خیر نال برات، اتھاں دولہے دا گھر ہے نا، اتھاں کن کوئی کار، کوئی بس نہیں ونڄ سڳدی، لیکن ایں وجہ کر کے اے بس والا اڳاں نہیں آیا۔ اتھوں ول ٹرالی دے جیڑھے نا، ایں بس تے برات کوں شفٹ کیتے نے۔ شفٹ کرݨ دے بعد ول اے بس اتھوں 8 وڄے نکلی ہے تے تقریباً ہݨ ݙیکھ گھنو پوری 9 وڄ ڳئی ہے۔ چلو خیر، برات خیر نال پہنچ ڳئی، ہݨ تک جیڑھا کجھ ماحول ہے او ݙکھینے۔ باقی جیڑھا ہݨ توں بعد نکاح تھیسی، نکاح توں بعد ول جیڑھا نا علیکم چاچا۔ جیڑھا تیرے شناختی کارڈ۔ دولہے دے وکیل شناختی کارڈ۔ ایسے ہݨ تاں ݙولی ملدی پئی ہے۔ دولہا صاحب اندر ڳیا ہوئے تے میں ہݨ ویندا پیاں بس تے۔ تے امید کردا تہاکوں ساݙا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳا لائک کرو، سبسکرائب کرو، بیل آئیکن وی ضرور پریس کر ݙیو۔ علی سائیں، شعیب بھائی دی بارات وی اختتام تھی ڳئی۔ بارات اوندی رات کوں گھر آ ڳئی۔ مسئلہ کیا بݨے، میں اپݨا ولاگ کنٹینیو کیوں نہیں کر سڳا، او تہاکوں میں ہݨ ݙسیندا پیاں تفصیل نال۔ میں حالی منہ ہی کائنی دھوتا، ہݨے ہݨے اٹھاں، تقریباً حالی 12:30 وڄ ڳئے، میں ہݨے اٹھاں، یقیناً اتنا نیندر پاگل کیتی ودی۔ اتھوں جیلے بارات انہاں اتھوں کہیں ݙولی گھدی، ݙولی گھنݨ دے بعد بس اچ جگہ ہئی کوئی کائنا، بس اچ ٻہوں تھوڑی جگہ ہئی۔ اوں توں بعد جیڑھا نا میں ونڄ کے بالکل فرنٹ سیٹ مل کے میکوں نندر آئی ودی، میں سم ڳیا۔ سامان اپݨا جیڑھا موبائل، پاور بینک، اے سارا سامان ہئی، اے میں پیک کر گھدے۔ اوں دے بعد میں سم ڳیا، لیکن رستے اچ میکوں ول ہک دفعہ ہوش آئے کہ بس والے نے آکھیا، بھائی میکوں پورا کرایہ جب تک ادا نہ کریسو، میں اتھوں بس اڳاں نہیں گھن کے ویندا، کیونکہ ٹائم زیادہ اوور تھی ڳئی، رات دے 2 وڄ ڳئی ہئی۔ تاں اوکوں خیر گھنٹہ اتھاں لڳ ڳئے، اوکوں پیسے ݙتے نے، جو انہاں دے معاملات ہن، او طے کرݨ دے بعد رات کوں 2:30 وڄے میں گھر آیا۔ حالانکہ میری بائیک وغیرہ اݙے کھڑی رہ ڳئی ہے انہاں دے گھر، صبح عرفان بھائی گھن کے آئے۔ لیکن خیر نال اساں گھر آ ڳئے۔ میں رات کوں آ کے امی کوں آ کے اٹھائے کہ امی روٹی پکا ݙے، میݙی حالت بری تھئی ودی ہے، کیونکہ اتھاں ہی زردہ پکا پئے دولہے دے گھر، دلہن دے گھر وی زردہ پکا پئے۔ تہاکوں پتہ ہے میں مٹھے دا بالکل شوقین کائنی۔ تے خیر نال انہاں دی بارات اڄ اختتام تھی ڳئی تے اتھائیں کرنے ولاگ دا اینڈ۔ ملدے ہیں اڄ ہک نویں ولاگ دے نال، کیونکہ ویڈیو ٻہوں لمبی تھی ویسی اگر میں ٻیا ولاگ وی کنٹینیو کیتا۔ تاں اڄ ہے عدنان بھائی دی شادی اور اوندی بارات، او تہاکوں اڳلے ولاگ وچ ݙکھیسوں۔ ملدے ہیں ہک نیکسٹ ولاگ وچ۔ اللہ حافظ۔